کوشش بکن۔ دگہ بازیں مات پت ہم ہستاں کہ آ سیر و ازگاراں، بلے تعلیم ءَ پراموش کناں، آئی ءَ ڈالچار کناں، آئی ءِ اہمیت ءَ نہ سمجھاں، وتی چکاں تعلیمی اداراں دیم نہ دیاں۔ حالانکہ آہانی کرا چوشیں مسئلہ نہ، آہانی کرا باز زر ہستیں، اے وڑیں بے پرواہیں مات ہم ہستیں، بلے اے آبتا۔ شرپداراں، مجلس دیما روان انت تو ما یا ہوشتے نیمگا رویں، بریک نیمگا، او پدا وتی مجلس ءَ دیما بریں جی۔ بے وفائی ءَ تو نی پشومان ئے وتی، دیم کندے منیگا دل ءَ گریوے وتی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے مئے مجلس ءَ۔ ما بحث و تران کنگ ءَ ایں وانگ و زانگ ءِ ارزشت، مات و پت ءِ ذمہ داری، استاد ءِ ذمہ داری، ٹیچر ءِ ذمہ واری چی بوت کاں۔ تو اے حوالہ مجموعی طور ءَ بازیں نزوری است مئے تعلیمی نظام ءِ توکا۔ تو اے مستریں ذمہ واری سرکار ءِ جوڑ بوت کاں، بلے ایشی ہمراہی ءَ مئے استادانی ذمہ واری بوت کاں، نودربرانی ذمہ واری، مات پت ءِ ذمہ واری است کہ ایجوکیشن ءَ، وانگ و زانگ ءَ باز دلگوشی بدیاں۔ تو اے بابت ءَ درستانی ذمہ واری کہ پیلو بی یا دلگوش دیاں، گڑا جوانیں ایجوکیشن ءَ دیما آورت کاں۔ بلے مئے کرا مسئلہ باز ایں، یکے مات پت ءِ ناوانندگی ہم استیں، تعلیمی پسماندگی استیں، آ وانگ ءِ اہمیت نہ زاناں، آ چکاں وانینت نہ کناں، چکانی سلیبس و کتاباں سرپد نہ باں۔ بلے اے چیزا کت کناں کہ چکاں اسکول ءَ تو دیم دات کناں، اسکولانی آہانی چار و تفاس ءَ کت کناں، آہاں ہر ٹائم ءَ واچ کت کناں، چارت کناں کہ آ چونیں مردمانی کرا رواں یا لوگا کاہاں چے کار کنگا ہاں۔ تو آہاں گوں کتابا گوں چچو دوستی استیں یا چہ غیر اہمیں کار کناں۔ تو اے بابت ءَ بایدیں مات پت ءِ ہم ذمہ داری استیں، استاد ءِ استیں، درستانی استیں۔ تو مسئلہ باز آں، درستاں ما گیش گیوار سرکار ذمہ واری استیں، بلے پدا بھی مسئلہانی توکا نودربر جوانیں نودربرے چون بوت کن، استاد جوانیں استادے چون بوت کن، یا مات پت پہ وتی ذمہ داریاں، مات پت شکلا بھی یا مستریں برات گوارات دروشم بھی، آ وتی ذمہ واریاں چون پورا کن کہ آ وتی کستریں برات ءَ یا چک ءَ جوانیں تعلیمی دات کن، تو اے بابت ءَ ما زانگ لوٹیں۔ تو داد کریم، انچو کہ تئی وتی یک ریسرچ ٹاپکے بوتا، تو ریسرچ کتا، ہیڈ ماسٹر یا پرنسپلانی ذمہ داری، پرچہ کہ ہما اسکول ءَ کہ ڈائریکٹری بوت کن یا ہیڈ ماسٹری بوت کن یا پرنسپلی بوت کن، تو لازم آ دراہیں استاداں یا انتظامی معاملاتانی ہیڈ ایں۔ آ زان کہ ما اسکول ءَ چہ حساب ءَ بچلائیناں، او استاداں گوں چون ڈیل بکناں، او انتظامی معاملاتاں چون بچاراں، او دراہیں چک و تاس ہما استاد ءَ بیں۔ جوانیں ہیڈ ماسٹر یا جوانیں پرنسپل یا ڈائریکٹر جوانیں اسکولی، بہتریں اسکول ءَ بہتر سا بہتر کن، جوانتر سا جوانتر کت کن۔ تو وتی ہمے ریسرچ بابت ءَ چیزے مئے شرپداراں بگو کہ اے بابت ءَ تو چی آبزرو کتا، چی سمجھتا؟ جی۔ ٹیچر ہیڈ استیں، ہیڈ وڑ وڑیں استیں نا۔ ہیڈ استیں، لتیں ہیڈ استیں ڈیموکریٹک ایں، لتیں آٹوکریٹک ایں، لتیں لیسس پیئر ایں، لتیں ہینڈز آف ایں۔ نو مطلب ہیڈ بی بی آ مطلب یک سیٹ افی یک اسٹافی چلائینی، آ مطلب انچیں طریقے ءَ بچلائینی، آ درساں بزوری برو۔ نو بلے مئے کرا اے وڑ نہ ایں۔ مئے کرا لستیں ہیڈ استاں۔ مطلب یک بلائیں اسکول، یک ادارہ چلائینگا آں۔ آ گوشاں مطلب ادارہ بلائیں ما، مطلب ادارہ مستروں۔ ما ہرچ وڑا چلائینی بچلائینی، یا کہ ما منی اٹینڈنس واقعی کلیئر آں، کلیئر نہ آں۔ بلے ٹیچر بے وتی اٹینڈنس بجاں، اسٹوڈنٹ بے وتی اٹینڈنس بجاں۔ ما یہ مطلب ما بلائیں سیٹ اپ مچین آؤں، یا کہ ٹیچر کے ٹیچر مسئلہ ہی ہستیں، ما مطلب کوکار کئی مسئلہ حل کئی، ما مطلب دگہ طریقے مسئلہ حل کئی۔ ما کس، ما اگاں یک اسٹیپی زوری یا نوکیں اسٹیپی زوری یا پروگرام ٹہینی، ما کس نزوری گوں کئی نے۔ مطلب ما ٹیچر ہیڈ ہما بی بی کہ مطلب وتی سجیں اسٹاف بزوری، مشورہ بکن، نو یک اسٹیپی بزوری نا۔ نو مئے کرا اکثریت ہیڈ ہستاں، ما اسکول دیستگاں، ما یونیورسٹی دیستگاں، ما دگہ لوگ فیملی ممبر دیستگاں، یا مطلب یا فیملی تو بزو یا فیملی ما جنرل وتی فیملی ممبر ما زاناں، یک ہیڈے جب تک یک فیملی ہیڈے جب تک مشورہ مکن فیملی گونا اسٹیپی بزوری، آ اسٹیپ اکثریت غلط باں۔ مطلب تو مشورہ زورے، مطلب براتی مشورہ داں، ماتی مشورہ داں، یا کہ گوارے مشورہ داں، تو سجینہ زورے یک جگہ کنے، نو تو اسٹیپی زورے، آ اسٹیپ، آ نتیجہ سکیں زبردستیں نتیجہ بی۔ نو یک ہیڈے آ اسکول چلائینگائیں، آ یک ادارہ چلائینگائیں، آ ادارہ، آ درستیں ٹیچراں بزوری، میٹنگ بکن، دیوان بکن، او وتی اسٹوڈنٹ تک جست بکن۔ بھئی ما ای اسٹیپ زورگا، وتی سوسائٹی مردم جست بکن، ما ای اسٹیپ زورگا، ما ای مطلب چون شریں خرابیں۔ بلے انا مئے سوسائٹی اکثریت ما دیستگاں، آ ہیڈاں، آ فیصلہ ہی کناں، بھئی منی فیصلہ ہی۔ شمارا ای فیصلہ سرا، نو ہیڈ واچ فیصلہ ہی بکن، ٹیچر پشتا گوننگو، اسٹوڈنٹ پشتا گوننگو، علاقہ پشتا گوننگو۔ بلے ہیڈ ہما ہیڈیں، ہما ہیڈ عزت تر و خوشحال تر بی، مطلب علاقہ، اسٹوڈنٹ، آ ادارہ جلوناک تر بی۔ آ ہیڈ برو ٹیچرانی گونا مشورہ بکن، اسٹوڈنٹانی گونا مشورہ بکن، علاقہ مردمانی گونا مشورہ بکن، اسٹیپی بزوری، آ اسٹیپ جلوناک تر بی۔ جی۔ باز جوان۔ جی شرپداراں، لازم ذمہ واری ہیڈ ماسٹر ہے یا پرنسپل بی یا ڈائریکٹر بی، ادارہ سربراہ بی، تو آئی ذمہ واری جوڑ بی، پرچہ کہ آ دراہیں مردم یا استاد دروشم باں یا اسٹوڈنٹ دروشم باں یا اے دے پوسٹانی کلرک و اکاؤنٹنٹ و اے دگہ معاملات باں، درو ہمائی سپرویژن ءَ ہما اسکول، ہما ادارہ دیما برنت، کالجی بی یا یونیورسٹی بی، کجام بھی جاگہے بی۔ تو آئی ءِ اونیسٹی، آئی ءِ ذمہ وار بوگ، آ درستانی گوما ہوار بوگ یا درستانی ذمہ واریاں سمجھگ، اور کسا ٹاسک دیگ، اے درازم اے ہم ذمہ واری استن گوں کہ ہیڈ ماسٹر یا ادارہ، اسکول، سوری، پرنسپل مزنیں رولے بوت کن۔ اے حوالہ ہم بایدیں ٹریننگ دیگ بہ بی استاد، پرنسپل ءَ یا ہیڈ ماسٹر ءَ، آ اودا ہم سرکاری حوالہ باد انت کہ جوانیں انتظامی ذمہ واریاں وتی پولیو بکن۔ تو اے بابت ما بچاریں کہ اگر مجموعی طور استاد ذمہ واری، پرنسپل ءِ درستانی حوالہ بچاریں، اے وڑا مرچی دور ءَ بازیں فائٹ یک ادارے جوڑ بوتا سریاب روڈ ءَ کہ اسکول ءِ استاداں ٹریننگ دیگا ایں، ماسٹر مائنڈ آں، چونکہ میں ساری میں دوسرے اندر پروگرام کتگا۔ تعلیم ادارے توکا وقتی ورکشاپ انچیں دو دو روچی ٹریننگ بی، بلے مجموعی طور باقاعدہ چشیں ٹریننگ ادارہ نیست ایں۔ انچو کالج توکا ہم ادارے ہستیں، ما نام شمشتا، آ ہم کالج استاداں ماہی ماہی ٹریننگ داں، بلے آ وڑیں رفت نہیں کہ آ باید مسلسل ٹریننگ روایتی بی، ہر سال استاداں لازم دیگ بی، نوکیں ٹیکنیک، نوکیں طریقہ، تاکہ آ استاد جوان بباں، ہمینچو کہ لائق و قابل و باں، ہمینچو ڈیلیور کت کناں یا اسٹوڈنٹاں دات کناں۔ تو اے بابت ءَ باید ذمہ واریاں پیلو کنگ ءِ حوالہ کوشش کنگ بیت۔ تو دومی ایش کہ سلیبس ءَ چارگ بی، اے حوالہ ما باز پروگرام کتا۔ سلیبس ءِ حوالہ یا نصاب ءِ حوالہ چارگ بی، تو بازیں مسئلہ وتی جاگہ است، مسئلہ سرکاری حوالہ است کہ مارا سکیں کوہنیں تاریخ وائنگ بی، بلے آئی توکا ایک تخلیقی چیز نیست ایں۔ اگر سائنس سبجیکٹ بواں یا سوشل سائنس بی یا مینجمنٹ سائنس بی یا آرٹس و فن بی، تو ہما کوہنیں چیز باں، آئی توکا اپڈیٹ نہ باں، وقت و حالاتانی مطابق نہ باں۔ تو اے مجموعی طور سرکاری ذمہ واری استیں کہ آ سلیبس بٹائیناں۔ اچھا، دومی ایش کہ بلوچستان ءِ حوالہ، بلوچ